حاضر تھیاں، اللہ پاک ہمراہی۔ اور جناب، اے میں ہک ڈنکی پکڑی وینا اپݨا، ہک یعنی کہ میرا ہک ڈنکی ہے، تے میں ڈرامہ شوٹ کرݨے اور میکوں لاپے، میں مالکاں کولوں اجازت منگی ہے اور اوندے باوجود ایں ڈنکی کوں جناب میں تہاݙے خدمت پیش کریساں، کیونکہ بہت اچھا ڈرامہ بݨیندے پئے ہیں۔ تے تساں ݙیکھسو اور اے ݙیکھ گھنو کہ شیئر لازمی کریسو، تے کیوں کہ اساں تہاݙے نال اچھے لڳدے ہیں، کیونکہ تساں شیئر کریندے رہسو، میں ڈرامے بݨیندا رہساں اور میں تہاݙے سامݨے آندا رہساں۔ تساں وی میرے نال نال وی ساتھ ݙیسو تے کیوں کہ اگر تساں ڈرامہ میرا ݙیہدے وے اور شیئر ضرور کریسو، کیوں کہ میں تساں دوستاں واسطے پردیس ٻیٹھن یا دیس دے وچ ٻیٹھن، کیونکہ اے اچھا پروگرام بݨیندے پئے ہیں، اچھا یعنی کہ ڈرامہ بݨیندے پئے ہیں تہاݙی خاطر۔ اے جناب میرا ڈنکی ہے، میں ہݨ ڈرامہ شوٹ کریساں، میکوں کھوتا مل ڳئے، تے میرا ڈنکی مل ڳئے میکوں، تے میں روہی دا راجا ماݨے جوانی، روہی دا راجا ماݨے جوانی، در در رلایوئی، در در رلایوئی، تیݙی مہربانی، روہی دا راجا ماݨے جوانی، روہی دا راجا ماݨے جوانی، در در رلایوئی، تیݙی مہربانی، روہی دا راجا ماݨے جوانی، روہی دا راجا۔ مکھݨا پھلی امی ڳیا کھا جدائیاں، مکھݨا پھلی امی ڳیا کھا جدائیاں۔ ہائے ہائے ہائے، میرا زبردست ڈنکی ہے جناب، تساں اینکوں ݙیکھسو اور شیئر وی ضرور کریسو، کیوں کہ میں اچھے اچھے کلپ بݨیساں اور فنی کلپ بڑے مزیدار بݨیساں۔ تساں اینکوں ݙیکھسو، کیونکہ میرے ڈنکی دے ݙاند وی ہن، اے ڳالھ کائنی بھئی ایندا ݙاند کائنی۔ مکھݨا پھلی امی ڳیا کھا جدائیاں، مکھݨا پھلی امی ڳیا کھا جدائیاں، تیݙے بارے پچھدی ڳئی کھا جدائیاں، روہی دا راجا ماݨے جوانی، روہی دا راجا ماݨے جوانی، روہی دا راجا ماݨے جوانی، روہی دا راجا۔ کیونکہ اے جناب شیئر وی کریسو تے اور بڑا مزیدار سین بݨیندا ودا میں تے تساں دوستاں واسطے پردیس دے وچ جیڑھے ٻیٹھے ہوون، چلو ہسدے کھلدے اور وقت گزارن۔ تے جناب اے ڈنکی میرا بہت اچھا ڈنکی ہے۔ تے اور آواز وی سݨی ہوسی تساں، بڑا زبردست ڈنکی ہے۔ تے میں اینکوں جناب بڑے اچھے انداز نال گھن کے آندا پیا جناب، توجہ کرݨی ہے۔ آؤ بھائی۔ تب